مہرانی دروت سر باتاں پہ بلوچ راج ءَ۔ مڑادار چاروک، شما ہر جاگہ ہر کجا ات، شمئے زندمان وش بات۔ حماد مسلم ریہیبلیٹیشن سینٹر پنجگور کہ یک اسپتالے کہ چہ نشہ آماچیں، یک نشہ کنوکیں مردمانی علاج کنگ ءِ ہاترا پنجگور ءَ اڈ دئیگ بوتگ کہ 3، 4 ماہ چہ پیسر ایشی بنیاد ایر کنگ بوتگ ات پنجگور ءَ۔ من وتی گوستگیں مراگش ءِ تہا گوشتگ کہ بلوچستان ءِ تہا سالے ءَ 12,000 مردم ءَ چہ گیش مردم نشہ ءِ کنگ ءِ سوب ءَ چہ مریت رو۔ ہمے شیرکنیں زہر نہ تہنا مکران ءِ تہا بلکیں بلوچستان ءِ ایندگہ دمگاں اوں گوں باز تیزی ءَ تالان کنگ بوگ ءَ انت۔ بلوچستان ءِ ہر دمگانی تہا نوک بروتیں ورنا یا کہ نوجوان ہمے نشہ ءِ، ہمے ڈرگ ءِ آماچ بئیگ ءَ انت۔ حماد مسلم پبلک ریہیبلیٹیشن سینٹر ءِ بنیاد ایر کنوک یک این جی او سیکٹرے نہ بوتگ، نہ کہ سرکاری ڈپارٹمنٹ بوتگ، نہ کہ سوشل ویلفیئر ڈپارٹمنٹ ءِ نیمگ ءَ چہ ایر کنگ بوتگ۔ حاجی مسلم ملنگ وت یک پنجگور ءِ لوکل مردمے کہ آئی وتی انرجی ءِ حوالے ءَ، وتی وس و واک ءِ مطابق اور وتی خرچے ءِ سرا اے اسپتال پہ پنجگور ءِ تہا، نہ تہنا پنجگور ءِ تہا بلکیں بلوچستان ءِ تہا بازیں دمگانی مردم آیگ ءَ اود وتی علاج کنگ ءَ آیاں، بلے آئی اے اسپتال ءَ را وتی وس و واک ءِ سرا اے اسپتال ءِ بنیاد وتی ذاتی خرچ و اخراجاتانی بنیاد ایر کرتگ ءَ۔ مروچی کہ مئے تران مراگش ءِ تہا حماد مسلم ریہیبلیٹیشن سینٹر ءِ فاؤنڈر واجہ حاجی مسلم ملنگ مئے مہمان ایں۔ اچھا، ما اے اسپتال ءِ بارے اور پنجگور ءِ مسئلہ و جیڑہانی بارے کمو رندتر ما گپ کناں۔ بلے چونا ساری ءَ تئی یک پروگرام کرتگ ءَ، انی تر بازیں دیر گوستہ، تئی کرا بیماری مریض ہوں گیشتر اتکگاں، یک دگہ جنجال ہوں گیشتر اتکگاں، شما کار ہوں گیشتر کرتہ۔ انی شمئے پوزیشن چی؟ انی شمئے اسپتال ءِ تہا اوورآل کمو بگوش کہ چنچو مریض شما پیسرا فارغ کرتہ اور انی شما کرا چنچو مریض ہست ایں؟ سر، ٹوٹل انو ہمے اسپتال ءَ را تقریباً 3 ماہ و کم از کم 14، 15 روچ بی۔ 3 ماہ 14، 15 روچ تا ما الحمدللہ مئے 290 مریض مکملیں جو بوتگاں۔ 290 تا انو 120 مئے کرا موجود ایں۔ بقایا اما درسنانا آئینی فیملی ءِ حوالہ داتا۔ انو 120 انو کہ ایش کہ مئے نشتگاں گوں اسپتال ءِ تا، ما انو آ بھی گوں ما ادا ساڑیاں درا نشتگاں۔ اے 120 انو موجود ایں۔ بقایا ٹوٹل 290 مردم ما علاج کرتا انو 3 ماہ و تقریباً 15 روچ تا۔ اے 120 مردم درا پنجگور ءِ تہ ءِ شہرانی ءَ، یا کہ پنجگور ءَ چہ ڈن تئی کرا مریض ہستاں، یک چوکہ کر و گور ءَ ناگ ایں، پتک ایں، یا کہ بالگتر ایں، تربت ایں؟ جی، منی کرا ہستیں، واشک ءِ ہستیں، ناگ ءِ ہستیں، بیسمگ ءِ ہستیں، خاران ءِ ہستیں، آواران ءِ بوتا، اور کراچی ءِ بھی انو بھی مریض موجود ءَ، ساری ءَ بھی بوتا، زی بھی چہ کراچی ہم مریض آتا، مند ءِ ہستیں، اور تربت ءِ بھی ہستیں، گوادر ءِ بوتا شتا۔ دریں مرچی بلوچستان ءِ کجام دمگاں درسیں ایریایانی مریض ہستیں، ہمے کرا نوں موجود ایں۔ اے انگت ءَ چہ رنگا آیاں، مندا بھی چہ پون آئیگ ایں، گوادر ءَ چہ اور تئی تربت ءَ چہ ہر نیمگ ءَ آئیگ ایں، بلے ہر یکی گوشی منی مریض ءَ مپتا علاج بکن کہ منا ہچ وس نیست۔ نوں مارا ہم وس نی کہ ما زی یکی چہ کراچی ءَ بھی آتا، تک آئی ما بس ءِ کرایہ را بھی داتا گو چمود کہ آتا انچی بزگی بوتا۔ اور مندے یکی بوتا بھی مئے کرا ایں، مہندس نام انتی، ویڈیو بلکہ ہم سوشل میڈیا ءَ چرتا، ای بھی مئے کرا آتا۔ اور چہ مندا رنگ آئیگیں کہ ما باز بزگاں، مئے بھی مریضاں بزرگاں۔ نوں لہذا نوں ما و چر دسترس ءَ نہ ایں کہ ما وتی پنجگور ءَ چلائینت نہ کنگا آں کہ آ رنگ کناں، مئے دل گوشی آئینا ما ادا داخل بکناں اور مئے کمرہ بھی انکا زیادہ ہی نی اور مارا انکا راشن بھی نیستیں کہ ما انکا مئے دل گوشگا ایں، بلے گنجائش چی کس انت تئی کرا؟ جی، گنجائش ما تا 150 فی الحال جاگہ دات کناں، بلے راشن چی وجہ مارا وڑ نی کہ ادا درا مپتین انت، انو ادا پشتا ہرچی کہ نشتا، تقریباً 120 تا، تقریباً 30، 40 ہی مارا داتا، بقایا 80 مردم آ ساری شتگین باوجود انو کہ موجود آں، مرچی من تا زرتا، زی تا زرتا، نو ہر یکی گوشی منی مپتا بزو، اور من زانی آئینی مالی حیثیت تا کہ آن وس بھی نی، اور ما وترا بھی گندگا ہم، مئے کرا بھی ہم وس نی کہ انو نی اے مہنگائی تا یک شکرے 12,000 روپے ہے۔ انو 120 مردم آرا تو یک ٹیم بھی چایا آئی 8 کیلو، 7 کیلو شکر رہ گئے اور 4، 5 روزاں۔ اے چاولے آتا نو 9,000 روپے ہیں یک چاولے۔ نو ما نو نزاناں ما چی بکناں گو۔ ایشاں، اچھا، چو گڑا ورگ شما چون ایشاں دئے؟ شما ورگ مطلب ٹائم ٹیبل سرا سبزی و گوشت چون مکس کرتگاں یا؟ جی ہاں، ما نو اے ہفتگے تا سے چکر گوشت داتگاں۔ بقایا پدا روچا چاول انت و چولائی مان کناں۔ اے نان چی مہنگا کپگا ایں، نانے مارا انکا گنجائش نی۔ من نو شپا 120 نان کارنا، نانوائی نان 80 روپی قیمت انت۔ اے درست نہ معلوم ہے۔ ما 120 کاراں، بلے ماشاءاللہ ایشانا و انچیں مشینی پٹ کہ 120 شنی وارے نہ وا، انگت ایشان 240 بہ بنا۔ نو ما نو ہمیں کوشش کنگا ساری ما واپا وت چہ پچگا بیم، ما بیم، سلنڈریں گیسیں یک دانگی 3000 روپئی، یک روچی یک دانگی نہ چلی۔ نو ما نو بازورگ پدا شروع کرتا۔ نو ما فی الحال ہمشی چلگا ہیں، بازورگا ہیں، ہمشی وارینگا ہیں نش، بس ہرچی کہ اللہ پاک مارا دنتیں، گوشتی داں اور دالی داں، بس ما ہمشی چلائینگا ہیں، ہمشی بور ایشان چہ ابید، حاجی صاحب، چونا چہ بیماراں چہ ابید دگہ اسٹاپ شمئے کرا استیں گوں۔ اسٹاپ تئی کرا چی کسان تو آیانا، آیا اسٹاپ آنا جدا پے کنگا ہے؟ جی، اسٹاپ منی تقریباً ہشت نوئی باں، آیانا ما الگ تنخواہ دیگا ہوں نا، منتھلی آیانا ماہانہ تنخواہ دیگا ہوں۔ یک اسٹاپ منی ایڈمین ہے، جو کراچی چی آتا محسن علی شیر، ای الگ سمجھشنی ایڈمین ای، پدا ایشن ہما لیکچر میکچر دنتیں، ہما پروگرام اش گی، اور دومی دگہ یکی ہستیں، دگہ یکی آ سیکرٹری ما پراوٹ بھی داشتا، چیئے کہ سرکار غریب واب ہیں، آرا وڑ نیستیں، نو ما وتی بھی داشتا۔ دو لیوز والا میں کہ راستیں، وہ ماہ تا تقریباً یک روچ، یک شپی کایاں، دگہ 29 شپ نیایاں۔ نو ما مجبور ہیں کہ پراوٹ بداراں، پراوٹ بھی ما چہ وتا ذاتی تنخواہ بھی دیگا ہیں اور چلگ ہیں تقریباً، اور منیجر بھی ہم اور دگہ کسترینی بھی ہم داشتا گوں منیجر دومی آرا بھی تنخواہ دیگا ہیں۔ میں جند بھی 24 گھنٹہ ہے دسم ٹیم ڈاکٹرانی دیگا ہیں۔ پوزیشن چی ہیں؟ ڈاکٹر تو یا ہمیں پنجگور لوکل ڈاکٹر کایاں والنٹیئرلی ٹائم دیگا ہیں؟ یا تو جی چون؟ نا، ڈاکٹرانا سر، ما ادا ما مکمل ہیں، نفسیاتی ڈاکٹر ہستاں، ایشانا بھی دعوت داتا اور ہمیں ایم بی بی ایس ڈاکٹر بھی ہستاں، ہمیں ایم ایس صاحب ہیں پنجگور ہے، دورنن دعوت داتا، ایشاں اسپتال ار تندی ندیستا۔ پر چی ندیستے، آ جندے نو خیالات ہیں، بلے دعوت من داتگاں، تندی میں اسپتال ار ایشاں ندیستا، میں کراچی والا ڈاکٹر ایشانی علاج کنتے۔ یہ پنجگور ڈاکٹر تندی کس نیارتا، من دعوت داتگاں، بلے آئیگا تیار نہ ہیں۔ یہ کراچی والا ڈاکٹر تو امیر اسپتال واسطہ ہوتی، ٹرسٹ واسطہ خاص کر آورتا؟ جی ہاں، 24 گھنٹہ ہم دینا، 24 گھنٹہ کی تو وزان ہے، بہانہ بھی باز کنا، یکی اگر پیشاب بند ہیں، گوشی منی پیشاب بند ہیں، یکی سر درد نہ کن، گوشی ایشی نا، یہ تو ہما توڑشانی کہتی ہیں، ہزار بہانہ کنا، ڈرپ سوچن ہم، جی ہاں، ڈاکٹر جنگا ہیں۔ جی، ایشی چی میڈیکل چی ابید، فرض کن میڈیکل دارو درمان چی ابید، اسپتال تہا دگہ ایکٹیویٹیز چی ہستن تئی؟ مطلب، ما سوشل میڈیا دیستگاں میوزک ہوں ہستا، فٹبال ہوں ہستا، ایشانی تہ چی چی ہستن اور کجام کجام روچاں کنش؟ جی، میں کرا فٹبال بھی ہستے، مشان ڈنا در کنینی اور فٹبال واسطہ جو منی جاگہ مزن ہے، منی دل لوٹی ہما پرسالے بہ بنائینی، بلے انو کمو کہ دیماتر اللہ پاک بلکیں دانتے ما پمشاں یک پرسالے بنائینی۔ انو ایشان ڈنا ما فٹبال بھی دیگا اور ایشانی کرا ما پتا بھی ایر کرتا اور انو ماربلاں جنگا ایشان ما باز گیم ایشانی تا میوزک بھی یا بینجو بھی ہستیں اور وت ایشانی جندے دل گوشی ما کجا ٹیم با مرچی نو جمعہ بوتا، ایشانی انے پروگرام بوتا اور دومی مرچی بیگاہ ٹیم با دا جمر بوتا اور بوتا شنگو کمے ما ناچ ماچ کنا موسم گرنگو ما مرچی بھی تک ٹیپ و ناچ شنی سمجھ وب بوتا وتی خوشی چے کہ کنا چے لوٹاں ہمشی کنگا ہیں فی الحال۔ میں کرا دریں چیز الحمدللہ ہستیں اور میں کمے کار بچتا میں تہا اسپتال ماربل بوگا ہیں بلکہ نظر بیت ہیں۔ اور کلر بوگا ہیں، رنگ ما جنگا ہیں۔ نو ما ہمشی تا ما گو ہم گوازی ایشی تا ہر وڑیں گوازی بھی ایر پکنا اور دگہ ہما کرم بورڈ مرم بورڈ بھی بیاراں کہ بلی ہم ایشانی ٹیم مزید پاس بھی اور ٹی وی بھی ایشی تا موجود ہیں، ٹی وی وتی مرضی وت چاراں اور بندی کناں ہما ٹیم باید بجلی ہمشیں گھنٹہ سر بھی گھنٹہ ہی نہ بھی، بلے ہما ٹیم کہ بجلی آ گڑا ای چاراں، ای ٹیم نو بجلی انو ہستیں، انو خیر دا منی کرا نشتگاں۔ میں، بلے آدگہ ٹیم با، ای ٹیم با ٹی وی ہم چاراں۔ کجا ٹیم با چاراں وا تانی دل خوشی بجلی کے بی بیت۔ نو اے ٹیم با کہ بند ہیں، مریض تئی کرا داخل ہیں، گڑا فیملی یعنی ملاقات طریقہ کار چی ہیں؟ کایاں مطلب ہر روچ کایاں ملاقات کرت کناں یا تئی پروسیجر چی ہیں طریقہ کار ملاقات ہے فیملی یعنی اور فیملی دگہ جی، من چیشیں؟ کاری، جی، من اش کہ کاری ما آیانا گوشیں تقریباً 10 روچ تک، 12 روچ ما آئی نا، اے توڑے تاکہ باں، اے وتی سودا نہ نا، ایشانا ما آیانا یک شنبے روچ چونئی میں ملاقات ٹیم بے۔ یک شنبے ما گوشتا ملاقات کنا۔ ہفتے یک روچے؟ پنجگوری اگر یک، جی، یکشنبہ روچ، ہاں۔ بلے نوں یکے انچیں مردمے کہ دور و دراز ءَ کہ منی مریض ءَ پیش در، خیر ما نوں ہما براس و بلوچ آں، یکے علاقہ ءَ گاں۔ ما آئرا پدا گڑا پیش داراں، بلے ہمے چو ملاقات ءِ روچیں، اتوار ءِ روچیں، یکشنبہ ءَ۔ اور ایڈمیشن داخل کنگ ءِ روچ؟ داخل کنگ ءَ داں انچیں مریض کہ آ چہ گسا سکا بیوار بی نا، اے جناں، اے شیشہ کہ کشاں، اے گسا گڑا دعوا کناں، اے انچو اے جنکا پروشکا بی، گڑا انچینی مارا رنگ کن کہ ما چٹ عذاب اوں، گڑا ماریاں رندائی یا وتی کاراں۔ چونی ما داخلہ ءِ تا انکا ٹیم چیر نہ کرتگ، چیئے کہ اے انچیں خطرناکی کاں، گڑا مارا ای آرگی۔ نوں ما انچیں خطرناک در کے کہ شنا پسٹل باقاعدہ گوں مئے سرا داشتا۔ ما دو سے کیس ءَ شتگاں۔ اور مطلب پسٹل گوں بوتا۔ شما مریض ءِ رندا اول وشے کہ تیار نہ انت، بازیں مردم اسپتال، شما وت رہے ہم اسپاٹ ءِ سرا، جاگے ءِ سرا، گسے ءِ سرا، چہ وڑا ہو یا آئی ماس و پس فیملی کاراں؟ جی، مارا اے کرائسس ہے نا، نوں مارا رنگ کنا، ما نوں اودا رین نے۔ اگر اے مریض اودا گسے تائیں، نوں ما چاہے اجازت گرن کہ ما کائن نے، آ پدا مارا اجازت کہ دیاں، گڑا ما کارن نے وتی نیمگا۔ یا اگر کوئی اڈے سرا ما شتاں، اودا دگہ نشتگا، ما چمودا چستی کنا کارن نے۔ بلے نوں باز ہوشاراں، پنجگور ہرچی کہ مریضا ہوشاراں۔ کسی را کارچی گوں، کسی را پردمی گوں، کسی را پسٹلی گوں، کہ باریں بیتی نوں ما ریگا نوں باز نوں وت آوک نے۔ سمجھ ہرچی بی گڑا مارا آرگی ایں کہ راست نہ نوں وت آوک باز کم ایں۔ نوں باز ترسگا آیاں کہ اسپتال ہستیں، نوں مارا وت آرگی ایں۔ اکثریت انوں ما وت کارگا ایں، وت آوک نے۔ شما ہما جا کشوکیں جاگے اڈانی سرا چاپا جنے وتی ٹیما گوں؟ جی ہاں، ما وتی اسٹاف ءِ ٹیم ءِ مردماں زور رین نے، مارا لیوز والا بھی گوں، یکے جند ءِ گوارزاکیں پدا گوں گون ایں، اور دگہ اسٹاف ءِ دگہ ہمر چمی مریضاں بھی، ہمے مریض کہ نوں مئے بنتگاں، اے بھی گون ایں، ہمے ایڈمن محسن علی شیر گون ایں، اور ہم تقریباً شش ہفتے ریاں، بلے ہمر وس نہیں، ہمر نوں ریاں، ہمر جندر جاگہ نہیں، گاڑی یکے۔ اگر اے ہمے بدقسمتی مہ بوتیں، ہمر کہ ایمبولینس سرکار ءَ بداتیں، تو ما ایمبولینس ءَ رزو شتاں۔ نوں گاڑی مئے پرسنل سواری بھی ہستیں اور مریض ءَ گرگیں، ما ڈگی ءَ سوار کنیں، گوشی سیٹا سوار کنیں، سیٹا سوار کنیں، گوشی بو کن شما سیٹا چی سوار کتا؟ ادا تو گوشگ تو ہستیں، بلے نوں ما نوں ہما وڑی کناں، ترتیب بنائینن نی، کارن نی، بس ہما اللہ ءِ رضا ءَ، بس اللہ پاک ءَ صحت ءَ بداں اور مارا بھی وژنام پکاں۔ آئی اے مرض درے چاہی جسم ءِ تا، ما کوشش کنگا انشاءاللہ۔ اور کسی اگر دوبارہ کو مارا دوبارہ بھی گڑا ہم پدا گڑا کارن نی۔ مطلب کسی اگر ایڈمٹ بوتگ، داخل بوتگ، آئی تئی پہ درات شو دوبارہ کو گڑا آرا یعنی ماس پس گوشن نہ گوشے شما کارتے؟ جی ہاں، ما دی گڑا بزاں ما گڑا پدا آرا ڈائریکٹ زوراں کائن نے، گڑا ادا پدا ہم پدی علاج ءَ کنن نے۔ دوبارہ علاج الگ ہیں، اولی علاج سمجھ الگ ہیں نا۔ دومی ءَ پدا ما گڑا آرا ٹیبلٹ میبلٹ ہچی نہ دیاں، چیئے کہ بلی درد کاٹی کمے عذاب بی، پرچہ دوبارہ تو کنے نا۔ اولی ہمے براسیں عزت دیاں، دومی ءَ کمی آئی سرا سمجھ ہمے گولی سوچن موچن ای ما نہ دیاں نے، چیا کہ پچے وت رو کن نا، نوں ما نوں بگر و بیار خرچہ بلی ما دگری سرا کنن نا، تو پدا دوبارہ مکن۔ بلے نوں بس انچے خیر باز در نیاتا، بلے چیزی الحمدللہ نوں چمے مریضانی تا لتیں دبئی شتا، لتیں مسقط بھی شتا، لتیں چار ماہ بھی شتا، چلگ بھی شتا، وتی کاروبار ءَ بازینی الحمدللہ۔ اللہ ءِ شکر ہے کہ 100 و تقریباً کم از کم 70 مردم ما یل داتا۔ پنچ شش یہ تا خرابی تا سوج ہستیں۔ بلے ہمے انہیں پروگرام کہ بھی جمعہ روچا گڑا اے کاینت نا، اے گو ادارہ ہم گوشت شما بیائے دوستی محبت بکنے گو۔ شما ہر ٹیم بس شما واسطہ دروازگ پچیں۔ شپ 2 بج بو، اگر ترا نشہ آماچ بو، گڑا تو بیا مئے کرا ترا پوری برسیں۔ ما ترا دارن نے۔ رزق اللہ دنتے، بس تو ہمد بو، تا تی وسوسیں۔ پدا دوبارہ مرو کہ تو پدا چا کہ نشہ تا مبتلا بہ بئے، خرابی تا بیائے۔ مئے ادارہ تا بیا ہستیں، الحمدللہ ہستیں، مئے خدا آبادان لتیں مریضاں، شوق داراں، ہچ نہ رہگایاں۔ مئے جند علاقہ ءِ سند ءِ سر ءِ بونستان ءِ جو مئے علاقہ آں، اے شوق دارگ ءَ کہ بھئی دوبارہ ما نہ کنن نی، ما ہمدا ننداں۔ سمجھ ما ڈی سی کرتگاں، فیملی حوالہ داتگاں، پدا دوبارہ وتی چی شوقا مئے ادارہ ءِ تھا ہمدا خدمتی بھی کنن گوں، مریضی آرگی بھی گوں ما ہمراہی تاوان کنگا ایں گوں، چی کہ مارا مردم ءِ ضرورت ایں، کنوں مردم تنخواہ دیگ بھی نہ بی کہ ما نوں وتی مدد تا وت کنگا ایں۔ چوشیں مسئلہ بوتگ انت تو کدی کہ تو شتگے مریض نیاتگ اوں، پسٹلے کارچے تپنگے کشتگے؟ جی ہاں، ما جاگہے شتاں سر، مریضی ءِ گرگا، گڑا ایشرا دو پسٹل گون ءَ، ایشی براسا منا رنگ کو، ایشی پسٹل چٹ چیمبر کرتا، گڑا گوشتی کہ سرپ والا بے، ما جنینے نا کہ اے پرچہ منی برگ ءَ کیت ایں۔ گڑا ما گو بس صحیح ایں، گڑا تقریباً شپ ءِ 10 بج بو، گڑا ما شتاں کمرہ ءِ تہ کشگ آیا۔ گڑا ایشی مردماں انچو ترست، دیما نہ بوت، نوں ما گوشاں ما گسے تہ نزانن نی۔ چی کہ تو ساری بو مارا کمرہ ءَ پیش دار، گوشی پسٹل چیمبر ایں، تیرے ما جاں۔ ابا تیرا ساری ءَ جاں، ہمشی مارا جنتی کہ ما گرگے رہگن، تو بلے کمرہ ءَ خالی بگوش گوں۔ گڑا ایشی انچو گھبرائین، مارا کمرہ ءَ بھی نگوشتی گوں، بس ہم دستار ٹال کنانی کو پدا دو تہاری اندیرا لیٹ نیستا۔ گڑا ما شتاں، گڑا الحمدللہ ما پسٹلانا دوئینانا گڑا وتی انڈر کو پسٹل بھی زتاں۔ اور ما الحمدللہ آرت علاج بھی کو، 2 ماہ تقریباً ما داشت۔ انو وتی کارائیں اور تقریباً سے چار چو ساری من رنگی کو کہ تو باز وشیں کاری کرتا من برتا۔ ای ٹیمبا کہ ما کارنی اینو، بزاں ای وتی توڑے تاں ای شیشہ کشتا ای چٹ وتی سودا نہ مارا دیاں اور جنگے بھی کوشش کاں، بلے وسر نہ ادا کہ کہ الحمدللہ پدا آئی تا وت انسانیت کہ کیت ایں، 10 روچ 12 روچ بعد گڑا پدا گوشی شر کرتا تو منا آرتا۔ ظاہر ہے کہ مریض ہے نا، یا اولی سر کہ ریے اڑی کام، بلے الحمدللہ مارا اگر اچھی گوشی ما اچھی نہ گوشاں۔ آ مریض ہے نا، نو ما سلامت تے نا، مارا انچو پہ پیارے سر زوراں کائن نے۔ ظاہر ہے کہ گاڑی تک سواری کنا کم بھی گر چیل بھی، بلے خیر ما سواری کنا کارن نہیں گوں۔ پدا ادا کہ 10، 12 روچ تا آئی صحت کہ شر بھی نو مارا گوشی شما شر کرتا۔ اولی روچ شری گپا نہ جان، دعا دشمن گپا جان۔ بلے پدا چی 10، 12 بعد پدا گڑا شر بھی۔ دا بازیں کیس بوتگاں۔ ما تقریباً 180، 190 مردم کرائسس چست کرتا آرتا۔ او دگہ سادی تقریباً وتی شوقا آرتا۔ انو تو کس نے وتی شوقا، انو شوقے آؤک باز کم نے، بالکل ہچ نیت۔ دائے تو یکی نے۔ نو ما گو کہ مارا انچکا سپورٹ بھی بھی راشن ہے، ما گو قوما ہم دستبندی کنگا ہیں، گو تئی درو تئی شکریہ کہ تو مارا قوما را مئے گپا سر کنگا ہے۔ اگر مارا قوما سپورٹ پکرتیں گو راشن ہی ہے، زرش مارا مداتے میں پنجگور وتی ہر جگہ گیور یا میں عوام ہستیں، کجا دمگ ہستیں، ڈنی ملکا ادا، اگر شما مارا انچکو سپورٹ پکرتیں گو، اے چاولی ہے اور نانی ہے، آرتی ہے، دالی ہے، واللہ ما انشاءاللہ من گوتی ایمان ء گوشگاں، ما ایشی تا مخلصی ء کارا ہوں۔ ما پنجگور تا یک دانگی نشئی دا نیشت۔ ہر چڈائی بوتیں، چاہے چودہ 40 مردم بوتاں، من شو آرتاں۔ اگر مارا کمرہ ء یکے سپورٹ ء پکرتی گوں، ما دلمانگاں یک ہالے بنداں اور یک مسجدے بنداں۔ یک مسلمانی، ما ادا باز ء گوشتا خیر، یک مسلمانی اللہ پاک آئی مال ء جان ء تا برکت مان پکا۔ ہمائی 100 گونی سیمنٹ آرتا ایر کرتن، نو مارا نو وس ہم نے کہ مارا مسجد نے، مسجد ما چی تکلیف آں۔ اور دومی یک ہالے مارا ٹوئیں بنائینگی کہ مئے مریض زیادہ بوانا اور ہر دمگ چی کہ فون کہتے مئے مریض بزو، مئے دل گوشی اگر مئے قوما ای مارا زر نہ پنجگور مردم ہستیں سرمایہ داریں اللہ پاکا داتگاں، اگر کسی مارا سیمنٹی بداتیں، کسی بلاکی بداتیں، کسی سریائی بداتیں، کسی گاڈرے کہ ما ادا یک ٹوئیں ہالے ببستیں کہ انشاءاللہ 500، 600 مردم تک جاگہ ببوتیں۔ مئے پنجگور تہ انشاءاللہ ما جڑکائی دئینے۔ امید کنیں چہ اللہ انشاءاللہ ہرچی مئے جندے دستا بی، ما کوشش کناں کہ ببیتیں۔ اور آن بھی حق است کہ آئینی پنجگور، آئینی شہر نے، اے نوجوانی نالت تا مبتلا بوگا، خرابی تا آئیگا۔ باید ایں کہ ہر یکی سماج تا ہستیں، یکی سیمنٹی گونی بداں، یکی 500 روپی زرے بداں، یکی چندائی بداں، چیئے کہ اے بھی ہم یک مدرسہ سن، ایشی تا ہم ثواب کار بوگائیں۔ ٹوٹل غریب مظلوم مردم، انچی مردم ما ادا واللہ کہ ہچ وسش نی، یک دان ہچ وسش نی کہ ہچ سہارا ہچ نیستش۔ ہم دا پنجگور بھی مردم ہستیں اور ڈنی بھی مردم ہاں، ہچ سہارا نیشن، نان نی گسا، ای کجا مارا پیسی دات کناں، زر دات کناں۔ نو ما مجبور، روزانہ ماسانی رنگ آئے گئے، نو ما ہچ جواب داتش نہ کناں۔ جوابی دیاں چی زالبول رنکاں کماشی سمجھ، نو آئی زاگ دو دو، سے سے، چار چار یک جگہ نشہ کنگا، چار زاگ یک یک نشہ پکاں۔ نو آرا وس نی، آئی گسے تا تعلق تک رزان برتگاں۔ نو آ مارا کجا زری دات کن کہ تو اشرا علاج پکاں۔ اگو ما چون ہرچی کہ میتگے اشانی مردم آں سربراہی نا، باید یہ کم از کم مارا گونی آرتے بدیاں، یک شکرے بدیاں، چی بھی آئے نا، واللہ پاک ای جان داں، آ جان بداں۔ بلے تنیگ ٹی خیر خاموشی ایں، باریں دیما اللہ خیر کنت۔ انو فی الحال چارمی ماہ میں شروع ایں، فی الحال چوشیں در نیت، دیما بلکہ اللہ بال کیت۔ چونا نشہ انچو کہ من تو گوستگیں مراگش ءَ گوشتگ، درا زاناں پنجگور ءِ تہا کہ ہر علاقانی تہا تو سال ءِ تہا 12,000 چہ گیشتر مردم بلوچستان ءِ تہا مردم نشہ ءِ آماچ بیت و نشہ ءِ وجہ چہ مرگ ءَ انت۔ تو پنجگور ءِ تہا تو چارے کہ تئی گیشتریں آبادی ورناہانی و نوکتریں ہرچی کہ نوکیں نسل نشہ ءِ نیمگ ءَ روگ ءَ انت۔ پارٹیانی حوالہ تو چارے اخباری بیان یا کہ انٹرویوانی تہا، سوشل میڈیا ءِ تہا اے وڑیں بازیں چیز ایکٹیویٹیز تر گندگ ءَ آیگ ءَ انت کہ نشہ ءِ خلاف ہر یکے تو زہرشانی کنگ ءَ انت۔ گڑا پنجگور ءِ تہا سیاسی پارٹی ہستاں، مذہبی جماعت ہستاں، پچے ہما کارے کہ من ترا گوشت کہ ٹیم ورک لوٹی کہ تو سجیں مردم یکے نشہ تو علاج کنگ ءَ، دومی نشہ ءِ خلاف مردمانا دارگ۔ مردمانی دارگ ءِ ہاترا مفتی ہوں کاریں، مردمانی دارگ ءِ ہاترا سیاسی پارٹی ہوں کاریں، مردمانی دارگ ءِ ہاترا پیش امام ہوں کاریں۔ آیاں کنونس کنگ ءَ اور ہمے فکر ءِ تالان کنگ ءَ۔ گڑا سیاسی پارٹی یا کہ مذہبی پارٹی یعنی کوآپریشن یا کمک و تعاون گوں تو چی ایں؟ جی، اولی سرا کہ ما پچ کو، مئے خیر علماء ما کہ دعوت داتگ اتاں آتکگاں۔ اور سیاسی ان ہرچی کہ چیزے آتا، چیزے نیاتا۔ کمک و تاوانش نہ کت، نوں خیر، نوں آگش بھی بند کرتا، نوں تقریباً اولی سرات چارتش اسپتالانا، چارتش ہما ترتیب را۔ نوں تقریباً 2، 2.5 ماہ بھی کہ مئے کرا سمجھ کس نیائے گئے، یکی نیائے گئے، نہ سیاسی، نہ ای، نہ دگہ دہ سماجی کارکن۔ ادا مئے کرا نوں فی الحال کس نیائے گئے، ما وتی تا وت کارا ایں، بس ہمے ہرچی کہ بی مئے جندے ٹیم ایں۔ فی الحال ما کرا کس انوں نیائے گئے، کس نیائے گئے، کس را ما ڈاکٹر را دعوت داتا نفسیاتی کہ انچکو بیا ادا اشانا بچار گوں۔ ای بھی نیاتا، سے چار چکر گوشتن نوں نیائن، نوں دگہ پہ زور وارگ نہ بی، اگر آنے شوق ہستیں، بلوچ دوست وترا کناں، یکی وترا اگر لیڈر مئے، آ کم از کم وت بیائیں نا اسپتال تا، تو پابندی کس سر نے، ہر یکی کہ چاری تیں بی، پچاری وتی تا بگندی، انو ای ہرچی کہ نوجوان نشتگاں، ای درا مئے پنجگور زاگاں نا۔ ای کہ تباہ با مارا سیاسی نیمگا بے چی نقصان ہے۔ ای نسل کشی ہمے کہ بیتیں، ایشانا ووٹو آ، انو ای ہرچی کہ منی پشتا نشتہ، ای درا نوجوان آ، درا زاگشا۔ ہر یکے را ووٹ آ، ما سیاستدانانا ووٹ بھی دیاں گوں۔ ایشانی انو شناسی کارڈ یک اما کہ ادا مریض آ داخل کنا، ایشانی شناسی کارڈ انو مئے کرا ایرا۔ ای ووٹ روچا ایشانا ووٹ ہستیں، ووٹ بھی دیاں گوں۔ کم از کم ایشانی تو خدمت تو وت پہ کنا نا کہ ووٹ دیاں، ایشان اما آرا پارلیمنٹ سر کنا نا۔ آرا مئے ووٹ پارلیمنٹ سر کنا۔ عوام ہے، مئے پنجگور ہے۔ کم از کم اسپتال تاوانی پکنن گوں۔ اے وہ تو کار خیری بھی ہم ہستیں نا، ثواب کاری، ثواب بھی رسی۔ ہر یکی وتی کنٹریبیوشن ہے نا۔ فرض کن ایشن کہ اگاں کسے زرے دات کرت نہ کن، سیاسی پارٹی مطلب مخلوقات را کنونس کرت کنا، آگاہی دات کرت کنا، مردمانا راہ دات کرت کنا، یا کہ دگہ یکے سفارشی و کرت کنا۔ مذہبی پارٹی فرض کن اگاں وت نیاینت تہا مسجدانی تہا جمعہ روچ خطاب و خطبہ دات کرت کنا، دگہ یک ہستمندیں مردم یار کنونس کرت کنا کہ آ برو کمک کے بکن۔ انچوش کہ ساری ہم گو اسپتال کہ جوڑ بوتا، ایشرا مطلب ہر چیز ضرورت ہے، کسے کہ پچے دات کرت کن، کسے ورگے دات کرت کن، کسے کمرہ ہے، کسے سریا ہے، کسے چی ہے۔ نو اے وڑا ہچ ما کار گندگا نہ اوں۔ جی، اے وڑے نبوت۔ انو اسپتال ماربل ما لوٹارنتگاں کہ ایشی تا ما آک و دنز ما گوشاں اسپتالے، کمے جندی شودار بہ بی چے انسان ء۔ اور ما گوشاں انچو چو اسپتال ء بہ بی، تائی شودار بہ بی۔ انو ماربلان ء ما وت لوٹارینتا تقریباً 7-8 لکھ روپے میں اسپتال تا ماربل کے جنگاں کاراں اور اشی کلر ما انو جنائینتا۔ سمجھا ما غریبی ء کار کنگا ہیں کہ اسپتال ء وڑا بہ بی تک آخرا۔ کسی نو آنو مرضی آوانی کاں نہ کاں۔ آ نوں آئی جندے دل گوشیتیں۔ بے پچاری نا، اگر ما پہ وتی، الحمدللہ ما اے چیزا گوں الپیا گوشیں کہ من وتی لاپے، وتی گسے واسطہ چندہ نہ کنی کہ من وتی لاپے کاریں یا وتی گس چلائینگیں۔ من اللہ شنگ جتا، من انکا مردم را کہ دئیں گڑا من ربا یک وتی تو دو ٹیم بے نان بھی منا بھی اللہ دان چے وڑا دانتے۔ ما الحمدللہ وتی تو وت کشیں۔ اے مریضانی بلکیں 4 ماہ ایں۔ انشاءاللہ من اے گپا جنگا اوں کہ من وت آرتا، تنیگتی من ایشانی ورگ تنگی وت نوارتگاں۔ مثال چی، من پمشاں کہ کاری نش، پمشاں پروٹ وارتا، پمشاں بسکوٹ وارتا۔ واللہ کہ من وت نان نوارتا، مسلمان اے گپا ترا من گوں وتی ایمان جنگا، دروگ بھی اے گپا ترا نہ جنگا۔ اور من وت نوارتا نان آ روچا من ایشانا بلے داتا کہ مظلوم انا، اے چٹ، اے پدا پلچ کہ من اے گژنگ بھی باز باں۔ نوں مئے نوں دل گوشی پہ کناں کہ ایشانی واسطہ اگر یکے چی بھی کریٹی فروٹ بیاری، ایشاں بار بکن، وتی دستانش بدن، مار مدنت اش، وتی دستان بہ ایشی سرا بارش بکن۔ اور تو آ وتش بہ بدن، نہ مارا وش دست جنگا میلیتش، چمودا کہ آرا بھی ثواب کارے وت، اے اگر مثال یک کریٹی سوب کاری، اگر یک مریضی را و یک یک دانگ بدن، ما ایشی تا دکل نہ دیاں، من نیاں نہ پترم بھی گمائی۔ آ بلے وتش بار کن دنتش، ثواب وت آرا برسی۔ بل نو مرے سماج تا زنے پنجگور تا کمے سردی ہستیں، زنے بارڈر بندیں۔ بازینی را انو سسٹم نی کہ بارڈر تا ڈیزل پائدگ مہ بی دے و کاروبار ہمیں ڈیزل ہم ہے اور دگہ دو چین خاصیں کاروباری زنی۔ چوناہا صاحب، تئی گڈسر تر یک جستے کناں کہ اوورآل مستریں جنجال تئی چی آں؟ مطلب یکی وہ مریضانی جندیں، یکی چاگردیں، یکی مافیا ایں، یکی وہ نادسترسی ایں۔ تئی خیال تو انو چی مستریں جنجال، تو چی فیس کنگا ئے، تئی مستریں جنجال چی آں؟ مستریں جنجال سر، اولی سرکار ء چی مارا سیکورٹی ء باز ضرورت ایں کہ ما چمشی تنگ ء نہ روچا مارا سرکار ء مردم ہا نہ اے مریض ء نہ اور نہ شپا ہست۔ ایشان کوئی ٹیم کا چانس ہی برسی، اے بھی تچگے بھی کوشش کنا اور ایشان چار پنچ چکر میں کھڑکی پروشتگاں، میں ایشان پلان بنائینتا کہ ایش بھی استاد را جنا ما درکائیں رہنے۔ کھڑکی پروشتگاں، نوں ما چمے مجبوری ء کھڑکی بھی کشتگاں، پدا دوبارہ دروازگ بلاک سر بندگاں۔ انوں مئے نگران کہ نشتہ، ما چشی بھی وزیر اعلی مئے بلوچے، ما گمائی بھی دست بندی کناں، دگہ مئے وزیر ہرچی کہ نگران ء گاں، اور اے پنجگور ء، اے مئے ڈی سی صاحب ء، اے سی صاحب ء، مئے ڈی پی او صاحب ء، ما گمشان بھی ما باز شتگوں۔ مارا ہمے کمے سیکورٹی ء کمے مئے سسٹم ء بھی شر کنے۔ اور دومی ہمے چہ راشن ء تا کمے ہمے تا تنگی آئیگیں، بلے الحمدللہ ما بازار ء مردم مارا زاناں ہر چم تنگ بباں وام دینت۔ اللہ پاک دروازگ ء پچ کنت، ایشانی رزق ء واسطہ رب ذمہ دار ایں۔ ما و کسی حیثیت نے کہ ما ایشانا لاپ دیگا ایں، لاپ تو اللہ پاک ایشانا دیگا ایں۔ نوں مئے دگہ و مئے بلے انتظامیہ بھی واب ایں اور پولیس بھی واب ایں، دوئیں واب آں۔ و منشیات تو انچو باب بوگا، انچو بسکوٹ باب بوگا۔ اے و یکے سر نہ کاروائی کا، نوں آ تو سرکار کارے، مئے کار نہ ایں نا۔ نوں ما اڈہ یے سر نیاں، وتی مریض کاراں، بلے بازیں اڈہ والا گوشی اور منی اڈہ سر میا، تو یکا منا گندے، آ گوشی تو یکا منا گندے۔ و ترا کہ نوں بازیں گوشی مئے رزق کار تو بند کرتا۔ رزق تو اللہ دا نہ، منشیات تو اے چیزا تو بہا کنگا ئے، من وتی زاگا ڈاکٹرے بنائینی۔ تو دگرے زاگا برباد کنی۔ اے تو کجام رزق ورگا؟ اے رزق تو ہما مردم ء نصیب بھی نہ بی نا، تو چایا پہ ہر کس ء جنے، آخری وت ضرور تائی کپے۔ اے چو پیغمبرانی زمانگ ء اگر ای اللہ نبی واسطہ چاہے جت وتا کپ، اگر اے پمشی منشیات واسطہ کہ گوشی من درسینانا رزق دئیں نے وتی گسا چلائینی، اے رزق مشکلیں، آرا آخر تک مائی نصیب بہ بیتیں۔ بلے نوں اے سرکار ء کاریں کہ بندی بکن، نوں مارا انکا وس نہیں کہ ما نوں یکے گسا بریں کہ تو بھئی منشیات بہا مکن۔ ہاں، لہذا الحمدللہ دو مئے علاقہ ء بوتگاں، ایشاں سلنڈر کرتا۔ یکی تو منی پرائیویٹ سیکورٹی گارڈ شاپاشنی ڈپٹی ء داں۔ چون آئی سرنڈر کرتا، مطلب چی ہے؟ بہا کنگے یل داتا؟ جی، دو مردم مئے کہ ادا علاقہ ء تہ جو مئے علاقہ ایشاں دو ء منشیات بہا کرتا نا، ساری اڈا چلائیتا۔ گڑا اے دوئینان آرت من گو پچے نوں منی علاقہ ایں، لہذا مئے عزت ء پکنی نوں بہا مکن مرچی دیم، نوں ما اے کارا کنگا تو مئے اینگا کشاں نشتہ بہا کن۔ گڑا اے دوئیناں گڑا سلنڈر کو کہ بھئی ما نوں بہا نہ کناں۔ یکی و مئے کرا ہمدا ڈیوٹی دیگیں شپا، اور دومی من گوشگا من روزگارے بدے۔ اشرا خیر من ماہانہ 25,000 روپی، 30,000 روپی تنخواہ دیگا۔ و دومی گوشی من روزگارے بدے۔ من گوشتا خیر ترا دے اسپتال تے جاگہ یہ سہارا ہی دیاں، بلے نوں ما نوں چہ کجا تنخواہ بیاراں، ما نوں ہمے مریض ء لاپ ء پورا کرت بکناں۔ نوں ہر کجام اڈا والا ء را منشیات گونڈیں کہ ٹکر بہا کن۔ ما نوں انکسا کجا روزگار دیں؟ سرکار بایدیں یعنی بدنت نہ، یا یک روزگارش بداں یا انچیں کارے بدنت بزگانا۔ ابھی ہم آئینی گس اگر لاپ لوٹی گو، نوں ما نوں دو وارا سلنڈر کنائینتے، ای منی سرا مصیبتاں کہ بھئی مارا نوں روزگار بدے۔ یکی تو من داشتہ، دومی بھی منی سرا مصیبت ایں۔ تو منا روزگار نہ دیئے، من چی پکنی، من زاگاں چی بی؟ تو برو مزدوری پکن، گوشی مزدوری گوں من نہ بی۔ نوں ما گوشیں، نوں ما نوں کجا انکا مردم را پنجگوری تا بہا کنوک تقریباً 200 دانگا، نوں ما انکسا روزگار منی وسان، من سرکاری ہوں نہ ہوں۔ ما ہمیکا کنگا کہ دا مریض یار اللہ پاک آئی سے ٹیمبے میں خوراک حاجی صاحب، عمر چکس ہیں ایشانی آؤکیں گیشتر کہ مریض تی کرا استیں ایش؟ اے سر اشانا تا 13 سال بگرے تک 50 سال بھی آ مریض مئے کرا، بلے اکثریت نوجوان آں۔ اشانا اکثریت نوجوان آں، 30، 28، 25، 20، 35، بلے گندگا کہ تو گندگا شدا نو پشتا میں نشتگاں، لیٹ چالو آں، بلکہ شکل کہ میم بی بی، بلے اکثریت تی نوجوان آں۔ اے نوجوان ہم مئے درو جو نسل کشی ہم مئے نوجوانانی سرا بوگا نا، مکمل تباہی نیمگا مئے نوجوان بوگا۔ ہر ایک کرا دو زاگا، انچینی را زاگ نی، اور انچینی او تو نزوری تی چیئے کہ ہمیں حالت تائیں۔ اے شیشہ کہ کشی و گنوک بی نا، ہمیں نوجوان مڑی گوں گس والا نا تنگ کاں، پریشانش کاں۔ بس نو ما گرگ و آرگا ہیں ہمیشیں۔ اللہ پاک تا چکسا مارا توفیق دنت و اللہ پاک ہم مئے عوام را بھی، بلوچ قوم را بھی ایشانی توفیق بداں، کار خیر تا گون ببن، گون ما مدد بکناں، مالی جانی دوئیں، اور باکنوک بھی ہم وتی باکنگا ٹکری یل بدیاں۔ بازیں باکنوک انو پنجگور حاج صاحب۔ مطلب یک کشک نشے کشگ مستریں سبب بہا کنگ کہ ہر ٹیم رسی، ہر جگہ رسی۔ انو بازیں پنجگور بہا کنوک۔ جی، جی، باکنوکاں بہتر چما ہمیں مریض منی زانا۔ اگر تو لوٹے کہ ایک مریض جرم انٹرویو بگری باکنگ ہے، تقریباً یہ پنجگور ہر کونے ازا منی زانت نہ کنی، بلے من گندگا ہوں معاشرہ تک کہ باکنوک تو سک بازاں، بلے یہ پشتا کہ منی مریض نشتگاں، منی خیال گوشی ہر کونا و ہر گلیا بہتر زان کہ چیئے کہ چدا اے چمے علاقہ شوکان نہ، اے گرمکان تی علاقہ رو کشگا، ایشرا درائیں اڈا معلوم ہے۔ اور اے یا یک مریض ہر یک دومی را زانتے، ما انکا نہ زاناں۔ اے بلے ہر یکی کہ من نوکی نکاری درا نامہ گرم پلانی یاد چک جانا، ای تو سک زبراں وت ای گوشگا و ای مریض تو سک معلومی کہ باکاں کہ چی، ای ہر جاگہ رو کشی نا۔ تو مارا نو کوئی اڈا یہ سر گوشم نے۔ اور بس ما وتی مردم کارن نے دگہ، مارا نو ای سرکار بایدگیں، ای سرکار بزانتیں۔ اور چیز، ما چیزے زانن نے کہ بلے باکنوک دا انکا پرچوں مطلب ہر شہر تہ ہست باکنوک نا، پنجگور ہر شہرانی تہ باکنوک، ہاں۔ جی، ہستیں مئے علاقہ عیسائی ہیں جو اور اے شوکان نے سندے سرے دزنا پہ۔ او ادے باکنوک تقریباً 20، 22 بوتگاں، انو تقریباً آدگہ چیزی خیر، آئینی شاباش انت، ما صلاح صلاح جتگاں، آئینی مہربانی بھی ہستیں کہ گوشی ما با نہ کناں۔ چیزی مئے علاقہ ءِ مردم است، ڈنی ہو تو بازیں نے، خیر خراب مارا سمجھگائیں اور گوشگائیں کہ مئے علاقہ ءِ اڈہ ءِ سرا میا آ نو آئی جندے خواہشی نو مارا نو ہرچی کنتے آئی جندے چی ہے کہ ما او دگہ، ما دگہ ذاتی دشمنی تی نی۔ مارا کہ مریضی ایک فیملی رنکاں کہ مئے مریض آ اڈہ ءِ سرا نشتا، اشی آرا جنجال کہ کرتا، مارا لازم ہے ادھر ریگی نا کہ مئے اسپتال والا ہے اور مئے فرض بھی بنی، اگر ما ایناری نیاراں گمائی نے گو انونی حالت تا، ای گو اما باز ایننگاننگ کاں، نو وتی مردم چی گو تو ظاہر ہے نے گو نا، ما مجبورن کہ مارا ریگی۔ ما اڑی کنگو نے گو پہ زورے، ما گاڑی سواری کنا اور پہ تسلی کنا، منت کنا، واہ واہ کنا سوار بو۔ اے تو وتی ءَ تو سوار نہ بی گوں۔ وتی ءَ تو نے گوں، نو اسپتال ہر کس انو کہ گوشی گوں ما ہمبراہ نہ بنت تو بیا بہ برے۔ خیر پدا ما وریں کارن نی چیے کہ نو مر ریگی مئے کار اگر یکی مارا جم بی آئی مرضی یکی مارا سپورٹ کن بی آئی مارا خوش آمدین گوشاں۔ چی کہ ہمے کار ہے نا، نو ہما پستگاں ای کار ہے تا ہمارا لہذا ہر مصیبت بے بس ہما انشاءاللہ اللہ پاک کرا دعا لوٹن رین نی اللہ مارا کامیاب کن انشاءاللہ۔ مئے کار خراب نہیں، کار خیر ما کنگا ہے۔ مارا دگہ کس دگہ ذاتی ما وتی مریض بس کار علاج۔ بلے جی، منت وار حاجی صاحب، مئے نیکیں واہگ شما گون گوں، یک بری پدا شما منت کہ شما آہتے مارا وہد دات و شرف۔ مہربانی۔ نشہ تہنا یک پارٹی ءِ مسئلہ نہ ایں، نشہ تہنا یک لوگے ءِ مسئلہ نہ ایں، نشہ اوور آل بلوچ ءِ مسئلہ ایں، نشہ اوور آل چاگرد ءِ مسئلہ ایں، نشہ دراہیں گسانی مسئلہ ایں۔ باید ایں ہر گس ءِ مردم وتی کنٹریبیوشن ءَ، ہر گس ءِ مردم چاہے مذہبی سیکٹر ءَ تعلق داری، چاہے سوشل سیکٹر ءَ تعلق داری، باید گوں درستاں دزبندی ایں، ہر یکے وتی وڑا گوں اے اسپتال ءِ دیما برگ ءِ ہاترا کمکاری بکاں۔ گوں ہمے دانکاں دیوان وہد پاس آسر بیت، تا دیم مراگش ءَ زندمان وش با۔